دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرجہم۔ صل علی محمد وآل محمد۔ سارے موالی مل کے صلوات پڑھو۔ معصوم پئے فرمیندن، جیڑھا ساݙی ذات تے کھلے چہرے نال، عقیدت نال، دل نال صلوات پڑھسی، قبر دے عذاب توں محفوظ ہوسی۔ اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد وآل۔ ہک صلوات اپݨی اور میری حاضری دی قبولیت واسطے خندہ پیشانی نال پڑھو۔ اللہم صل علی محمد۔ کافی سارے ٻیٹھے ہو، صلوات بہت بڑی عبادت ہے، سارے عبادت فرماؤ، اچی صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد۔ بہت سوہݨے انداز نال ذکر پاک سماعت فرما رہے ہو۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی، فقط تہاݙے کول دعا گھنݨ دی خاطر حاضر، کیونکہ اڄ بہت بڑا شہادت دا روز ہے۔ اس امام دا ہک قول پڑھ کے تھوڑا جیہا مصائب پڑھو۔ ستویں لعل ولایت تے حضرت امام محمد موسیٰ کاظم علیہ السلام تے صلوات پڑھو، سخی دی ذات تے سارے مل کے۔ اللہم صل علی۔ سائل سوال کیتا، سائیں اے ݙسو، اس پوری کائنات وچ سب توں وݙا عالم کیڑھا ہے، سب توں وݙا جاہل کیڑھا ہے؟ توجہ ہے یا کوئی نہ؟ سب توں وݙا عالم کیڑھا، سب توں وݙا جاہل کیڑھا؟ امام مسکرا کے آکھا، سائل سوال سوہݨا کیتے، بتول دا پتر جواب وی سوہݨا ݙیسی۔ تھوڑے تھوڑے الاؤ۔ سوال سوہݨا، جواب وی سوہݨا ݙیسی۔ آہدے مولا پتہ لڳے، لباس ہکو جیہے، عبا ہکو جیہی، قبا ہکو جیہی، عمامے ہکو جیہے۔ ہک معیار ہووے، ہک نشانی ہووے، ساکوں پتہ لڳے عالم ہے، اے جاہل ہے۔ امام آہدن پوری کائنات دا چکر لا، پوری دنیا دا چکر لا۔ امام آہدن نہ عقل دا فرق ہے، نہ شکل دا فرق ہے، نہ نسل دا فرق ہے، نہ رنگت دا فرق ہے۔ امام آہدن جیڑھے ملک تے رہندا ہووے، جیہو جیہی زبان ٻولیندا ہووے، جیہو جیہی رنگت رکھدا ہووے، جیہو جیہا لباس پہندا ہووے، عمامہ ہووے، عبا ہووے، قبا ہووے۔ امام آہدن مرد ہووے تے بھاویں عورت ہووے۔ امام آہدن جیڑھا جیڑھا بندہ میݙے ݙاݙے علی دی ولا دا قائل ہے، اوں توں وݙا عالم کوئی نہیں۔ تے امام آہدے جیڑھا پلیت میݙے ݙاݙے توں دور ہے، اوں توں وݙا جاہل اللہ بݨایا ہی کوئی نہیں۔ میں بسم اللہ۔ سارے ٻولائے بھائی۔ یا علی۔ یا علی۔ یا علی۔ بے شک۔ یا علی۔ چلو تساں ٻول پئے، ٻیا قول امام دا پڑھاں چا، قبلہ شاہ جی دعا کرنی۔ اے وی سخی تے سوال کیتا ڳیا، سخی اے ݙسو جو مومن دی عزت کتنی ہے؟ مومن دا مقام کیا ہے؟ مومن محترم کتنا ہے؟ مومن دی تکریم کیا ہے؟ امام بلا تاخیر ٻولے۔ امام فرمایا، مومن دی عزت کعبے جتنی۔ ٻول پوے بھائی، جیڑھے ٻولے ٻول۔ مومن دی عزت کعبے جتنی۔ آہدے مولا، ہک عام انسان نوں کعبے نال تشبیہ کیوں ݙتی وے؟ امام آہدن، تیں سوال کیتا ہے، ہݨ میں سوال کریندا، ݙسا، اے کعبہ قبلہ بݨا کیوں ہے؟ آہدے مولا، اے تے میں ڄاݨدا، 13 رجب المرجب تہاݙے ݙاݙے علی تشریف گھن آئے، قبلہ گاہ بݨا، سجدہ گاہ بݨا۔ امام آہدن، میں سوال کریندا، ݙسا، میݙے ݙاݙے علی دا کعبے اچ قیام کتنے ہے؟ میݙے ݙاݙے علی دا، توجہ میݙے پاسے ہو بھائی۔ میݙے ݙاݙے علی دا کعبے اچ، توجہ کرے، توجہ۔ میݙے ݙاݙے علی دا کعبے اچ قیام کتنا ہے؟ آہدے مولا، تن دناں دا، 13 رجب توں گھن کے 16 رجب تک۔ میݙا امام آہدے، توں میݙے کول مومن دی عزت ودا پچھدا ہیں، انصاف آپ کریں، جئیں جھا تے ترائے ݙینہہ علی قیام کرے، اوں جھا کوں سجدہ کیتا ویندا ہے، جئیں دل دے وچ ہر ویلے علی وسدے، اوندی کوئی عزت اور احترام کوئی۔ میں بسم اللہ۔ یا بس۔ فضائل اتنا کافی۔ ہر مجلس وچ اگر آنا جو آل محمد نوں اللہ نے انعاماً عطا کیتے اوکوں فضائلات، جو کمینی امت نے ݙتے اوکوں مصائبات۔ بابا، اللہ نے فضائل ݙیوݨ دی کسر نہیں چھوڑی، کمینی امت نے مصائب ݙیوݨ دی کسر نہیں چھوڑی۔ بابا عید دی ݙیہاڑ حسنین دے کپڑے جنت وچوں۔ اے عزت کہیں ݙتی ہے؟ اس کریم اللہ نے۔ اوندے بدلے امت نے مصیبت کیڑھی ݙتی ہے؟ شام غریباں دی رات، اوہو باعزت شہزادہ، بابا جیندے جنت چوں لباس آندے ہن، اڄ لاش عریان کفن کوئی نہیں۔ جیڑھے ہائے کر کر روندے پئے ہو۔ بس عباس دے بعد ٻہوں رلین علی دیاں دھیاں۔ ہک سرائیکی شاعر ہے قبلہ شاہ جی، سوہݨی مکانڈے نے ٻیٹھے ہوئے۔ انہاں لکھا ہے، قصہ کربل سمجھ نہیں آندا، ایں سوچ دے وچ دماغ ودھے۔ آہدے جے توں منزل دا پتہ پچھداں، او راہ نہیں لیندا، سراغ ودھے۔ شاعر آہدے، علی دیاں دھیاں بازار آون، علی دیاں دھیاں بازار آون، تے خالق سر تے ردا نہ ہائی۔ شاعر آہدے، قہار ہووݨ دا موقع ہاوی، خاموش رہ ڳئے، اے داغ ودھے۔ میں بسم اللہ کراں، لکھ واری کٹدا رہواں۔ تساں ہی قہار ہاوے، اوں ویلے رب ڄاݨے علی دی دھی جیں ویلے بازار اچ آئی ہئی، تساں قہار وسا ݙیوو ہا، علی دی دھی دی جتی وی شام نہ ونڄے ہا۔ بزرگ ذاکر پڑھدے ہن، جتھاں بی بی عباس نال لہی آوݨا، اتھاں ترے بھرڄائیاں نال آ کھڑی۔ ہک چھوٹا جملہ ہے بابا، جتھاں بھراواں دے پارے چ نس آوݨا، اتھاں ترے بھرڄائیاں قیدی کرا کے آ کھڑی ہے۔ میں لکھ واری پڑھدا رہواں۔ جوانو بزرگو، ݙوجھا جملہ پڑھدے ہیں، جتھاں بی بی چادر پا کے نہیں آوݨا، بے ردا آ کھڑی ہے۔ او جیڑھے پردے کوں روندے ٻیٹھے ہو، جتھاں چادر پا کے با حجاب نس آوݨا، اتھاں بے حجاب آ کھڑی ہے۔ بابا، تریجھا جملہ پڑھدے ہیں، جتھاں بی بی ادھی رات کوں بغیر رش دے نہیں گزرنا نا، اتھاں 5 لکھ دے مجمع دے وچ چٹے ݙینہہ کوں آ کھڑی ہے۔ تریجھا جملہ پڑھدے ہیں، جتھوں بی بی the میت نہیں گزرنا، اتھاں جیندی آ کھڑی ہے۔ علی دی دھی تے بازار شام، بس جلدی پیا کرینداں۔ بابا اوکھا سفر پیا ہوندا، ایں اوکھے سفر دے وچ فضہ نے آ کے مونڈھا ہلائے۔ بی بی ذرا چھت دو نگاہ کرو نا۔ جݙاں بی بی ݙٹھے وسدے ویلے دی کنیز ہے، جیندے ہتھ وچ ترے نوکاں والا پتھر ہے، ایویں پتھر مارݨ دا ارادہ کیتا ہے۔ بی بی تڑپی ہے، چھت دو ݙیکھ کے آہدے، سلمہ ہر کے مارے، توں تاں نہ مار۔ جیڑھے ہائے کر کے روندے ٻیٹھے ہو، تڑپی ہے سلمہ، جوانی نصیب ہووی۔ تڑپی ہے سلمہ، آہدی ہے، بی بی، چھت تے ٻہہ کے سلمہ توں کجھ سوال کیتے نے۔ بی بی، اے ݙسو میݙے ناں دے کیویں واقف ہو؟ ݙوجھا سوال کر کے آہدے، بی بی، اے ݙسو تہاݙا چہرہ غمگین کیوں ہے؟ تریجھا سوال کر کے آہدے، تہاݙے چہرے تے خاک کیوں لڳی ہوئی ہے؟ بی بی، لڳدا ہے تساں ٻہوں لمبا سفر کیتا ہے۔ بی بی آہدی ہے، اتنے سوال کیتے نہیں، میݙی مجبوری ہے، میکوں اڳلے راہ نہیں ݙیندے، پچھلے کھڑوݨ نہیں ݙیندے۔ میݙے نال غرض ہئی تلے لہہ آ، تیکوں ݙساں، میکوں کڑیاں کئیں پوائیاں؟ میݙی چادر کئیں؟ لکھ واری سیدزادہ میں تیݙا نوکر ہاں۔ بی بی آہدی، میݙی، لکھ واری زوار صاحب، نوکر ہاں تیݙا میں۔ فرمیندن، میݙی مجبوری، اڳلے راہ نہیں ݙیندے، پچھلے کھڑوݨ نہیں ݙیندے۔ لہہ آ تیکوں ݙساں، میکوں کڑیاں کئیں پوائیاں، میکوں لٹ کتھاں پئی ہے؟ جوانو بزرگو، لتھی ہے سلمہ، زمین تے آئی ہے، پتھر لڳدے پئن، پرواہ کوئی نہیں۔ پیشانی اچ پتھر لڳا، زخمی ہو کے علی دی دھی دے کول آ ٻیٹھی، آہدی ہے، بی بی تعارف کراؤ، تساں کون ہو؟ آہدی ہے، بی بی تہاکوں لٹ کتھاں پئی ہے؟ بی بی رو کے آہدی ٻیٹھی ہے، گھر خاتون دے آئے سلمہ، او مہمان توں کئی ݙینہہ تھئی ہے۔ بی بی آہدی ہے، تہاکوں زہرا ٹوریا چادراں ݙے کے، توں وطن روانہ تھئی ہیں۔ جیڑھا ماتمی ٻیٹھے میݙے پاسے ݙیکھے، بی بی تڑپ کے آہدی ہے، تساں شام دے لوگ رذیل ہاوے، بھولو احسان توں ڳئی ہے۔ اور رو کے آہدی ہے، اڄ اوں خاتون دیاں ہے وہ دھیاں کوں توں پتھر مریندی پئی ہے۔ تساں میݙی زبانی سݨ کے رونے ہو۔ سلمہ تڑپ کے آہدی ہے، بی بی، اے ڳل کرے تاں مدینے آلی عالیہ، اے ڳل کرے تاں مدینے آلی ام کلثوم۔ بی بی آہدی ہے، میکوں سنڄاݨ، میں کون ہاں؟ آہدی ہے، بی بی کائنات توں بھل سڳدی ہاں، اپݨی سئیݨ توں نہ بھل سڳدی ہاں۔ بی بی آہدی ہے، سلمہ کوئی نشانی؟ آہدی ہے، جݙاں مدینے پڑھدی ہم قرآن، جݙاں جݙاں قرآن سامݨے آوے ہا، قرآن پرواز کر کے بی بی دے سر دا چکر لیندا ہا۔ بی بی آہدی ہے، سلمہ لیا قرآن، اللہ گواہ ہے، قرآن سامݨے آیا، قرآن نے پرواز شروع کیتا ہے، ہر حرف اچ آواز ہے، بھل نہیں یا زینب۔ بس آخری جملہ تے دعا۔ اللہ گواہ، جݙاں پتہ لڳا جو میݙی سیݨ کڑیاں پا کے آ ڳئی ہے، او جوانو، ویلے قدماں تے ڈھݨ پئی ہے، رو رو کے ٻیٹھی آہدی ہے، میکوں خبر نہیں توں زینب ہیں، ڳئیاں لا علمی وچ بھل، میکوں کم ظرفی او مجبور کیتا، ڳئیاں پتھر مارݨ تے تل۔ اڄ تہاکوں کیڑھی مجبوری او گھن آئی اے بازار دے وچ سر کھل، ہاویں بھیݨ 18۔ ألا لعنة الله على